السلام علیکم میرے تمام دوستو، میں ہاں تہاݙا دوست رفیق پردیسی۔ تے امید کریندوں ساݙے سارے دوست بھرا ٹھیک ہوسن۔ تے سب توں پہلے تے میں انہاں دا شکر گزار ہاں جنہاں دوستاں ساݙا چینل سبسکرائب کیتے، تعاون کرݨ دا شکریہ۔ جنہاں دوستیں ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی ساݙا چینل سبسکرائب کر گھنسن تے نال بیل کوں وی دبیسن۔ چلو سئیں، وت ہݨ اساں تہاکوں سݨیندے ہیں سرائیکی ݙوہڑے۔ ساکوں آن رووئیں کوئی مسئلہ نئیں، مسکار مبارک ہووی۔ جیڑھا کر ٻیٹھیں چن غیریں تے اعتبار مبارک ہووی۔ نہ ولسوں اساں شہر تیݙے دلدار مبارک ہووی۔ جیندی خاطر رہبر چھوڑ ݙتی اوہو یار مبارک ہووی۔ اے جڳ سارا پیار دا دشمن ہے، تہوں یار بݨائی پیاں خواب دے وچ۔ اتھاں غیریں دا کوئی ناں کینی، تہوں دلدار بݨائی پیاں خواب دے وچ۔ اساں رڄ رڄ پیار کریندے ہیں، من ٹھار بݨائی پیاں خواب دے وچ۔ اتھاں رفیق لوگ منافق ہن، غمخوار بݨائی پیاں خواب دے وچ۔ ہووے سڄݨ تے دشمناں نال ٹرے، بندہ او وفادار نی ہوندا۔ اکھ کہیں پاسے، دل کہیں پاسے، او کہیں دا یار نی ہوندا۔ جیکوں سڄݨ تے دشمن دی پرکھ نہ ہووے، بندہ او دلدار نی ہوندا۔ سپ کھیݙدا رہوے بھانویں سینے تے، اوندا کوئی اعتبار نی ہوندا۔ اوندا کوئی اعتبار نی ہوندا۔ جی دوستو، ساݙا واٹس ایپ نمبر ہے 0347 8570528۔